عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم راح نخدموا فقرة حول موضوع الجمل اللي هو لو شامو. نبداو بلابوات. يعني هنا عندنا كلمات، هذه لابوات اوتي ندو منها الكلمات ونخدموا فقرة. لو تيتر تاعنا راح يكون لو شامو. لي فيرب عندنا l'auxiliaire être, le verbe se nourrir, عندنا l'auxiliaire avoir, le verbe vivre. les adjectifs هنا عندنا يعني الصفات عندنا domestique، وعندنا quelques noms بعض الأسماء. par exemple هنايا l'herbe، عندنا deux bosses، le désert، les pâtes. كنا نعاود الشرح. هنا دوميستيك معناها أليف، ليرب العشب، دي زيبينو نباتات شوكية، دو بوس يعني حدبتين، لو ديزير الصحراء، كاتر بات 4 قوائم. لو فيرب هنا سنوغيغ يتغذى على أو يأكل. l'auxiliaire être يكون، avoir معناها يملك. نبداو لو باراغراف تاعنا. لو تيتر لو شامو الجمل. Le chameau est un animal domestique. toujours الجملة الأولى نبدأ بلا بريزونطاسيون دو شامو، يعني تعريف الجمل. باه نديرو التعريف نعلم الابن تاعي باللي يستعمل لوكسيليير اتر هنا، ويكون حافظ الطفل تاعي حافظ لوكسيليير اتر باللي يتصرف مع il est le chameau est un animal domestique. الجمل هو حيوان أليف. الجملة الثانية il vit dans le désert. il vit dans le désert. هنا استعملنا le verbe vivre اللي عطيتلكم هنا في البداية. هنا راهو à l'infinitif غير مصرف، في وسط الباراغراف ولا في وسط الجملة يتصرف مع le pronom personnel il مع الضمير il. يبدأ عندنا vit. il vit dans le désert. هنا ننبه في الشكل تاع الباراغراف توجور نبداو بلا ماجيسكول ما ننساهاش. بعد ما كل ما نكمل اون فراز جو مي ان بوين، نحط نقطة. لما ننتقل الى الجملة الثانية ثاني نبداها بلا ماجيسكول ونكملها بان بوين. il vit dans le désert. هو يعيش في الصحراء. استعملنا لو برونون بيرسونيل il pour éviter la répétition. ما نبقاوش نقولوا لو شامو لو شامو لو شامو في كل سطر، نعوضوا لو شامو بلو برونون بيرسونيل il. الجملة الثالثة لكي نحافظ على شكل الفقرة ما نحكموش الجملة هذه نكتبها في سطر جديد، أواصل في نفس السطر أواصل الفقرة تاعي بعد لو بوين toujours je mets la majuscule. il se nourrit. il se nourrit هو يتغذى على. هذا لو فيرب هنا كان أيضا في الانفينيتيف se nourrir. se nourrir لما صرفناه مع لو pronom personnel il يتحول إلى il se nourrit avec it. it. il se nourrit de l'herbe. هو يتغذى على الأعشاب et des épineux وعلى الأشواك أو النباتات الشوكية. نختم الجملة تاعي هنا بان بوين. ثم أيضا به ما نكررش لو برونون بيرسونيل تاعنا il عدة مرات نقدر نعوضو بهذه cet animal. cet animal هذا الحيوان. cet animal a 4 pattes. الآن انتقلنا إلى الملكية. ماذا يملك هذا الحيوان؟ هنا ما نستعملوش l'auxiliaire être،
هنا نروحو لوكسيليير افوار. افوار راهم شافوه لي زيلاف تاوعنا باللي مع إيل يتحول إيل أ. Il a 4 pattes. Cet animal a 4 pattes. لديه 4 قوائم. لديه 4 قوائم. Et 2 bosses. Et 2 bosses. عفوا هنا نسيت الأس. 2 bosses وحدبتين. وحدبتين. باه نختم الفقرة تاعي. C'est un animal très fort. إنه حيوان قوي جدا. هنا تنبيه بالنسبة للأولاد تاعنا، نتمنى أنهم كل ما نشوفوا ان باراغراف كيما هكايا يقراوه ثم يعاودوا يكتبوه. نعلم الابن تاعي يحفظ شكل الكلمة. باغ اكزومبل ما يعرفش كلمة دوميستيك، نمليها عليه في اللوحة ولا في لو كاي تاعو يكتب ويعاود. ما يعتمدش يعني دائما على لابواط، يعني لانه علاه من الفتره تاع الصيام ولا لما يطور الطفل في السنوات تاع الدراسه تاعو يمكن انه يكتب فقره بدون هذه لابواط اوتي. دونك واجب على الطفل انه يتعلم الكلمات، يتعلمهم كيفاش ينكتبوا. نحفظ باغ اكزومبل هنا ديزير، نشوف كيف نكتبها ونعاود الاملاء حتى تكون يعني ترسخ في الاذهان تاعنا. كاين واحد النصيحه واحده اخرى ايضا حبيت، او ملاحظه يعني مش نصيحه. هنا المعلومات اللي مديتهم في الفقره انا تقيدت بالبرنامج الجديد، حذفت يعني المعلومات اللي كانوا في البرنامج القديم. باغ اكزومبل هنا نمدوا لو نون تاع لا فيميل، الانثى تاع الحيوان، مثلا الصغار تاوعو لي بوتي تاوعو ثاني كيفاش يسموهم، اسكو هذا الحيوان عاشب ولا اكل لحوم يعني اغبيفور ولا كارنيفور. انا حذفت هذه المعلومات. هنا ايضا ماميفير اذا كان ولود. حذفت هذه المعلومات يعني لاني تقيدت بما هو في الكتاب تاع الجيل الجديد. هذا ما لدي في نهار اليوم. نلتقي في عدد آخر، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.